ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىرىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جىددىي پانېل ئۈستى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن كۆزىتىپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭ يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. 6-ئاينىڭ 8-كۈنى، يەنى تۈنۈگۈن، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى باش كاتىپى جېنس ستولتېنبېرگ ئامېرىكىدا، ئامېرىكىنىڭ ئاق سارايىدا ئامېرىكا پىرېزىدېنتى جون بايدېن بىلەن يېپىق ھالەتتە يىغىن ئۆتكۈزدى. يىغىن تۈگىگەندىن كېيىن باش كاتىپ مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردى. ئۇ مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەندە، جون بايدېن بىلەن رۇسىيە، خىتاي، كىلىمات ئۆزگىرىشى كەلتۈرۈپ چىقارغان بىخەتەرلىك مەسىلىلىرى، سىبېر تەھدىتلىرى قاتارلىق مەسىلىلەر ئۈستىدە كۆرۈشكەنلىكىنى بىلدۈردى. بۇنىڭدىن باشقا، 14-چىسلا، يەنى 6-ئاينىڭ 14-كۈنى بريۇسسېلدا چاقىرىلغان ئالىي دەرىجىلىكلەر يىغىنىنىڭ تەييارلىق خىزمەتلىرى ئۈستىدىمۇ مۇزاكىرە ئۆتكۈزگەنلىكىنى، بۇ يىغىندا يەنە خىتاي توغرىسىدا ئالاھىدە توختالغانلىقىنى بىلدۈردى. باش كاتىپ سۆزىدە خىتاينىڭ ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىي قىلىۋاتقانلىقىنى، ھەتتا يېقىن كەلگۈسىدە خىتاينىڭكى دۇنيا بويىچە بىرىنچى ئىقتىساد بولىدىغانلىقىنى، شۇڭلاشقا ياۋروپا دۆلەتلىرىنىڭكى بۇ ئىقتىسادىي ئىمكانىيەتتىن پايدىلىنىشنىڭ مۇمكىنچىلىكى بارلىقىنى، ئەمما مەسىلىنىڭ بۇنداق ئاددىي ئەمەسلىكىنى، چۈنكى خىتاي بىلەن ياۋروپا دۆلەتلىرىنىڭكى ئورتاق قىممەت قاراشلىرىنى ئورتاقلاشمايدىغانلىقىنى، چۈنكى خىتاينىڭ ھازىر خوڭكوڭغا يۈرگۈزۈۋاتقان زوراۋانلىق سىياسىتى، ئۇيغۇرلارغا ناچار مۇئامىلە قىلىۋاتقانلىقىنى، تەيۋەنگە تەھدىت سېلىۋاتقانلىقىنى، ھەتتا قوشنا دۆلەتلەرگە زومىگەرلىك قىلىۋاتقانلىقىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتتى. شۇڭلاشقا بۇ 14-چىسلادىكى يىغىندا جون بايدېن بىلەن چوقۇم خىتاي مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئېلىپ كېلىدىغانلىقىنىمۇ ئالاھىدە ئەسكەرتىپ ئۆتتى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكا، ناتو، يەنى دۇنيادىكى ئەڭ چوڭ ھەربىي تەشكىلات بىرلىكتە خىتايغا قارشى تۇرامدۇ ياكى ئىتتىپاق تۈزەمدۇ؟ يوق. ئەگەر ئىتتىپاق تۈزسە قايسى شەكىلدە بولىدۇ؟ خىتاي بۇنىڭغا قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ دېگەن مەسىلىلەرنى چۆرىدىگەن ھالدا مۇھاكىمە ئېلىپ بارىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن سىز بۇ ناتودىن ئىبارەت چوڭ تەشكىلاتنىڭكى باش كاتىپى بىلەن جون بايدېننىڭكى ئۇچرىشىشىنى ياكى كۆرۈشۈشىنى قانداق باھا بېرىسىز؟ بىرىنچىدىن، ناتو ئەزاسىنىڭ ئىچىدە ئەمدى ئەڭ كۈچلۈك بولغان ئامېرىكا. مەيلى قورال جەھەتتىن بولسۇن، مەيلى ئۇ يەرگە تۆلىگەن پۇل بولسۇن ۋە خەلقئارادىكى تەسىر بولسۇن، ئامېرىكا كۈچلۈك. شۇنىڭغا بۇ ناتونىڭكى ھەرىكەتلىرى ۋە يا پىلانلىرى ياكى چۈشەنچىلىرى باشتا شۇ ئامېرىكا بىلەن بىر سۆزلىشىشقا توغرا كېلىدۇ. ھەمدە بۇنىڭ قۇرغۇچىسى، ئەڭ باشتىكى قۇرغۇچىسىمۇ ئامېرىكا بولغاندىن كېيىن، بۇنداق بىر كۆرۈشۈشلەر ئامېرىكا، ناتو ئارىسىدا نورمال ئەمدى كۆرۈشۈش. ئەگەردە تېلېفوندا ئەمەس ياكى باشقا يولدا ئەمەس، يۈز-يۈزە كۆرۈشىدىغان ئىش بولۇپ قالسا، يۈزتۇرا كۆرۈشىدىغان ئىش بولۇپ قالسا، بەلكى باشقا بەزى باشقىلىرى بىلمىسە، يوشۇرۇن بەزى مەسىلىلەرنىمۇ سۆزلىشىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ناتو ئەزاسى دېگەن بىلەن ھازىر 30دەك ئەزاسى بار. ئىسرائىل ۋە ئاۋسترالىيەنىڭ كىرىشىنىڭكى نېمىسى بار ئەمدى. ئېھتىماللىقى. ھە، بۇلارنىڭكى، تەبىئىي تۈركىيە ئىسرائىلنىڭ كىرىشىنى توساۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئىسرائىلنىڭ كىرىشىمۇ بىراز قىيىن كۆرۈنۈۋاتىدۇ. شۇنىڭغا بۇ 30دەك ئەزا دۆلەتلەرنىڭ ئارىسىدا بەزى دۆلەتلەر بەلكى ئامېرىكا ۋە ياكى ھازىرقى ناتونىڭكى ئېلىپ بېرىۋاتقان سىياسەتكە ماسلاشماسلىقى مۇمكىن. مىسالغا، گېرمانىيەنىڭكى ماۋۇ رۇسىيە بىلەن بولغان ئىقتىسادىي ئېنېرگىيە مۇناسىۋىتى. مىسالغا، تۈركىيەنىڭكى خىتاي بىلەن بولۇۋاتقان مۇناسىۋىتى. دېگەندەك، ئورتا شەرقىي ياۋروپانىڭ بەزى دۆلەتلىرىمۇ خىتاي بىلەن يېقىن مۇناسىۋەتلىرىمۇ بار. بەلكى مۇشۇنداق مەسىلىلەرنى، سىياسىي مەسىلە بۇلار سۆزلىشىشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكا كېيىنكى 10 يىلدىن بېرى يېڭى قوراللارنى ئىجاد قىلىۋاتىدۇ ۋە ئۇ سىناقلارنى قىلىۋاتىدۇ. بۇنداق ئىلغار قوراللارنى ناتودا ئىشلىتىش ياكى ناتو دۆلەتلەرنى قۇراشتۇرۇش دېگەندەك بىر ئىشلارنىمۇ مۇزاكىرە قىلىش مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن بەزى دۆلەتلەر ئائىداتنى، يەنى يىللىق تۆلەيدىغان پۇلنى تۆلەۋاتىدۇ، ئەمما يامان ئاز تۆلەۋاتىدۇ. ئەمدى ناتونىڭكى تەلىپى ھەر ئەزا بولغان دۆلەت ئۆزىنىڭ دۆلىتىنىڭكى ئىقتىسادىي كۈچىگە قاراپ، يەنى GDPگە قاراپ 2%سىنى تۆلەش لازىمدۇر. نۇرغۇن دۆلەتلەر 2% بىلەن تۆلىمەيۋاتىدۇ. ئەڭ مۇھىمى بەلكى مۇشۇ ناتونىڭكى بۇلتۇر 12-ئايدا ئوتتۇرىغا قويغان بىر ئىستراتېگىيە پىلان باردى. 60 بەتلىك بىر ئىستراتېگىيە پىلان، قىسقا ئىسمى ناتو 2030. يەنى ئالدىمىزدىكى 10 يىلدا ناتو قانداق بىر ئىستراتېگىيەنى بەلگىلەيدۇ، قانداق يولدا ماڭىدۇ. چۈنكى بۇ ئۆز ۋاقتىدا فرانسىيەنىڭ جۇمھۇر رەئىسى ماكروننىڭ بىر گېپى بارتى، يەنى بۇ ناتونىڭ مېڭىسى ئۆلەپ قالدى دەپ. ھەتتا پىرېزىدېنت، ئامېرىكىنىڭكى سابىق پىرېزىدېنتىمۇ ترامپنى شۇ گەپ، يەنى تەنقىد قىلغانتى. مىسالغا، ناتو ھازىر دىنازور بولۇپ قالدى دەپ. يەنى قېرىپ قالدى، يوقاشنىڭ ئالدىدا دېگەندەك. شۇنىڭغا ناتو جىددىي بىر ئۆزىنى يېڭىلاش، ئىسلاھات ئېلىپ بېرىش ۋە ئۇنىڭغا قارىتا يېڭى بىر ئىستراتېگىيە پىلاننى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ۋە نۇرغۇن مۇشۇ مۇتەخەسسىسلەر، يەنى يالغۇزلا ئامېرىكا ئەمەس، دۇنيادىكى نۇرغۇن مۇشۇ مۇداپىئە ۋە خەۋپسىزلىك ساھەدىكى ئېسىل ۋە تونۇلغان، بىلىنگەن مۇتەخەسسىسلەر بىرلىكتە يازغان بىر دوكلات. ئەمدى ئۇ دوكلاتنى ئەمدى راپور قىلىپ تەييار قىلدى، ئۇنى ئىجرا قىلىش مەسىلىسى بار. قانداق ئىجرا قىلىمىز ئۇ بۇ دەپ، بۇنى سۆزلىشىش مۇمكىن. بۇ ھەر قانداق ھەربىي كۈچ بىر سىياسىي كۈچنىڭكى بىر تەركىبى، يەنى سىياسىينىڭ ئىشلىتىدىغان بىر كۈچ. ئەڭ مۇھىم ۋە ئەڭ نەتىجە ئالالايدىغان بىر كۈچ. شۇنىڭغا بۇ ناتونىڭكى ھەرىكەتلىرى چوقۇم سىياسەتكە باغلىنىشى لازىم. شۇنىڭغا ئەبەقى مەن دېگەندەك يوشۇرۇن بەزى تېمىلارمۇ مۇزاكىرە قىلىنىدۇ دېگىنىمۇ مۇشۇ. بۇ ناتو باش كاتىپى يىغىن تۈگىگەندىن كېيىن مۇنداق بىر مەسىلىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتتى. بىز پىرېزىدېنت جو بايدېن بىلەن بۇ قېتىمقى كۆرۈشۈشتە خىتاي مەسىلىسى ئالاھىدە تىلغا ئېلىپ ئۆتتۇق. ھەتتا بۇ 14-چىسلا چاقىرىلغان ئالىي باشلىقلار يىغىنىدىمۇ خىتاي مەسىلىسى ئالاھىدە كۈن تەرتىپكە كېلىدۇ دېدى. سىز ناھايىتى ياخشى بىلىسىز، ئەمەلىيەتتە ناتو بۇ سوۋېت ئىتتىپاقىغا قارشى قۇرۇلغان بىر تەشكىلات دەپ بىلىمىز. ئەمما ھازىرقى كۈندە سوۋېت ئىتتىپاقى بولمىغانلىقى ئۈچۈن، ئۇ بىردىنبىر تەھدىت ئەمەس-دە، ئەڭ چوڭ تەھدىتلەرنىڭ بىرسى خىتاي دەپ قارالغان بولغاچقىمۇ، مۇشۇنداق خىتاي مەسىلىسىنى ئالاھىدە كۈن تەرتىپكە ئېلىپ كەلدۇق دېدىمۇ قانداق؟ شۇنداق، بۇ سوۋېتلار ئىتتىپاقى يىمىرىلغاندىن كېيىن، ۋارشاۋا پاكتىمۇ رولى قالمىدى، يەنى چۇگۇلدى. شۇنىڭغا ماۋۇ ناتونىڭكى رولىمۇ تۈگەيدۇ دېگەن گەپ. پەقەت ناتو تۈگىمىدى. شۇنىڭغا ناتو ئەمدى مەۋجۇدىيىتىنى داۋام قىلدۇرۇش ئۈچۈن 1991، 1999، 2010 يىللاردا ناتونىڭ ئىچىدە بىر ئىسلاھات ئېلىپ باردى. يەنى نىشان كىم بولىدۇ؟ نىشانغا قارىتا قانداق مۇداپىئە بولىدۇ؟ قانداق ھۇجۇم بولىدۇ دېگەننى يېڭىدىن ئوتتۇرىغا قويغان بولدى. ئەڭ مۇھىمى ئەمدى بۇ يەردىكى مۇھىم بولغان، يەنى ناتونىڭكى نىشانى كىم؟ يەنى نېمە ئۈچۈن ئاشۇ نىشان بولىدۇ دېگەننى ھەل قىلىش. ھازىر ئەبە مەن دېگەن بۇلتۇر 12-ئايدا ئوتتۇرىغا قويغان بۇ ناتو 2030 دېگەن بۇ دوكلات، بۇ تۆتىنچى بىر ئىسلاھات بولىدۇ. بۇ يەردە ئوچۇق دېگەندەك، سىزمۇ دېگەندەك، بۇ يەردە ئىككى نېمە بار، نىشان بار. بىرسى خىتاي، بىرسى رۇسىيە. بولۇپمۇ خىتاينىڭكى تېز بىر شەكىلدە يۈكسىلىشى ۋە بۇ ئىقتىسادىي كۈچكە تايىنىپ تۇرۇپ، ھەربىي كۈچىنىمۇ كۈچلەندۈرگەن، يەنى ھەربىي جەھەتتە مودېرنىزاتسىيوننى ھەل قىلالىغان ۋە كەڭ كۆلەمدە، يەنى بۇ ستولتېنبېرگنىڭكى گېپى بىلەن ھازىر بۇ شىمالىي قۇتۇپتا، ئافرىكىدا، ماۋۇ ئوتتۇرا دېڭىزدا خىتاينىڭكى تەھدىتىنى ھېس قىلغىلى باشلىدۇق دەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى ناتو ئەزا دۆلەتلىرىگە بەرگەن خەۋپسىزلىك جەھەتتىكى تەھدىت بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ دېگەننى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ خىتايغا قارىتا بىر قانداق بىر تەدبىر ئېلىش، بولۇپمۇ ھەربىي جەھەتتىن قانداق بىر تەدبىر ئېلىش، ھازىر مۇشۇ ناتونىڭكى كۈن تەرتىپتىكى مۇھىم بىر مەسىلە بولۇپ، داۋاملىق مۇناسىۋەتلىك ئادەملەر تىلغا ئېلىۋاتىدۇ ئەمدى. يەنە بىرسى رۇسىيە. رۇسىيە مەيلى مۇشۇ چارلىق رۇسىيە بولسۇن ۋە ماۋۇ سوۋېتلەر بولسۇن ۋە ياكى ھازىرقى رۇسىيە فېدېراتسىيە بولسۇن، بۇلار داۋاملىق ياۋروپانى تەھدىت قىلىۋاتقان بىر كۈچ دەپ كۆرىدۇ ئەمدى. بۇ توغرىمۇ خاتامۇ، ئۇ تالاش تارتىشنى قىلىشنىڭ ھاجىتى يوق، چۈنكى ناتو ئەگەردە شۇنداق ھېس قىلغان بولسا، ئەمدى ئۇنى توغرا دەپ كۆرىدۇ. چۈنكى بۇ ھېس قىلىشى ۋە رۇسىيەگە تەدبىر ئېلىشى، قارشى تەدبىر ئېلىشى، بۇ بىر ھەقىقەت. ھازىرمۇ كۆرۈۋاتىمىز، ئۇكرائىنانىڭ سەۋەبىدىن تۈپەيلى ھازىر مۇشۇ شەرقىي ياۋروپادا ناتونىڭ كۈچلىرى ھەممىسى ئۇ يەرگە يەرلەشكەندەك، كۆپلەپ مۇشۇ ھەربىي مانېۋىرا ئېلىپ بېرىۋاتىدۇ. رۇسىيەنىڭ كۈچى بىلەن تاقابىل تۇرۇۋاتىدۇ. بۇنىمۇ ھازىردىن باشلاپلا كۆرۈۋاتىمىز. ئۈچىنچى بىرسى، بۇ رۇسىيە بىلەن خىتاينىڭ ئارىسىندىكى ھەربىي جەھەتتىكى ھەمكارلىق. بۇنى داۋاملىق جاكارلاۋاتىدۇ. بىز ئىتتىپاق قۇرمايمىز، ئەمما ھەمكارلىق قىلىمىز دەيدۇ. بەلكى ھەربىي ئىتتىپاق قۇرساق، جىق ئادەملەر، جىق دۆلەتلەر ئەنسىرەيدۇ دەپ دېمىگەن بولسا كېرەك، ئەمما ھەربىي جەھەتتىكى مەيلى ئورتاق مانېۋىرا قىلىشى بولسۇن، مەيلى مۇشۇ قوراللارنىڭكى سېتىشى ۋە مۇشۇ ھەربىي تېخنولوگىيە جەھەتتىكى ھەمكارلىقلار بولسۇن، ھەمدە بۇ مۇشۇ ھاۋا بوشلۇقلاردا، سۈنئىي ھەمراھ مەسىلىلەردە بىرلىكتە ھەمكارلىق ئەھۋاللار بار. ھەمدە سىياسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىنمۇ ھەمكارلىق بار. ھازىر ناتونىڭكى، ئەۋەلقى مەن دېگەن بۇ ناتو 2030دىكى دوكلاتتا مۇشۇ خىل ئىتتىپاق ياكى ھەمكارلىق ئىككى دۆلەتنىڭكى، بۇمۇ ناتوغا زىيان بېرىدۇ دەپ كۆرۈۋاتىدۇ. ۋە شۇنداقلا بۇ رۇسىيە بىلەن خىتاينىڭكى بۇ خىل ھەمكارلىق قىلىشى يېڭى بىر خىل تەھدىتنى يارىتىۋاتىدۇ دەپ كۆرۈۋاتىدۇ. تۆتىنچىسى ئەمدى بۇ رۇسىيە بولسۇن، خىتاي بولسۇن، بۇلارنىڭكى، مىسال، رۇسىيەنىڭ ھەربىي كۈچى كۈچلۈك ئەمدى. خىتاينىڭكى ھەم ئىقتىسادىي كۈچى بار، ئىقتىسادى بىلەن قوللانغان بىر ھەربىي كۈچى بار ئەمدى. بۇلارنىڭكى، يەنى ئىككى دۆلەتنىڭكى بۇنداق ھەمكارلىق قىلىشى غەرب دۆلەتلەرنىڭ تونۇغان ياكى قوبۇل قىلغان ئۇنىۋېرسال بۇ قىممەت قاراشقىمۇ مەيدان ئوقۇۋاتىدۇ دەپ كۆرۈۋاتىدۇ. شۇنىڭغا بۇ دوكلاتتىمۇ ئورتاق، ئوخشاش قىممەت قاراشلارنى قوبۇل قىلغان دۆلەتلەر ئارىسىندىمۇ بىر بىرلىك بولۇش لازىم بۇ ئىككى دۆلەتكە قارشى. ئۇنداقتا بۇ بىرلىك بەلكى نېمىدىن تېخىمۇ چوڭ بولىدۇ. يەنى ناتو تەشكىلاتىنى تەشكىل قىلغان دۆلەتلەردىنمۇ كۆپ بولىدۇ. چۈنكى دېموكراتىك دۆلەتلەر خېلى بار ئەمدى. مىسالغا، ئاسىيانى دېسەك، تايۋان بار، جەنۇبىي كورېيە بار، ژاپونىيە بار، سىنگاپور بار دېگەندەك. ئەگەردە بۇنىمۇ ئاشۇ ئىستراتېگىيە نىشانغا قويغان بولسا، قەدەمگە قويغان بولسا، دېمەككى، ناتو ھەم ھەربىي جەھەتتىن، ھەم سىياسىي جەھەتتىن، ھەم قىممەت قاراشلار جەھەتتە خىتايغا ۋە رۇسىيەگە قارشى چىقىدىغانلىقىنى بۇ يەردە كۆرسىتىدۇ ئەمدى. پەقەت خىتاينىڭ تەھدىتىنى ئاشۇ ئاسىيادىلا چەكلىيەلەيمىزمۇ دېگەن بىر كۆز قاراشىمۇ بار. يەنى بەشىنچىسى بولىدۇ بۇ. خىتاينىڭ يۈكسىلىشى بىلەن قوشنا دۆلەت ۋە ياكى خىتاينىڭكى جايلاشقان ئۇ رايوندىكى تەڭپۇڭلۇقلارنىمۇ بۇزغاندەك، ئۇ يەردىكى دۆلەتلەرنىڭكى خەۋپسىزلىكىگىمۇ چېقىنىۋاتقاندەك بولۇۋاتىدۇ. مىسالغا، ئاۋسترالىيە، ئامېرىكا بىلەن ياكى ناتو بىلەن بىر يېقىنلىشىشمۇ بار. يېقىنقى زاماندا مۇشۇ ئاسىيادىكى دۆلەتلەر ئارىسىندىمۇ، مىسالغا، ھىندىستان ۋە ژاپونىيە، ژاپونىيە ۋە ئاۋسترالىيە دېگەندەك، بۇلارنىڭ ئارىسىندىمۇ بىر ھەمكارلىق قىلىش، كۆرۈشۈپ تۇرۇپ، مۇشۇ ياراتقان خەتەرلىككە قارشى قانداق ھەمكارلىق قىلىمىز دېگەننىمۇ دەۋاتىدۇ. شۇنىڭغا بەشىنچىسى، ئاسىيادا بىر ئاسىيا ناتوسىنى قۇرغىلى بولامدۇ دېگەن ئۇ پىلانمۇ مەۋجۇت، ئەبەدىمەن دېگەن ناتو 2030دىكى دوكلاتىدا. يەنە ئەبەي دېگەن مۇشۇ خىتاينىڭ ۋە رۇسىيەنىڭ ياراتقان خەتەرلىككە قارشى ۋە خىتاي ۋە رۇسىيەنىڭ بىرلىكتە غەربلىكلارغا ھۇجۇم، يەنى غەربىي جەھەتتىن ھۇجۇم قىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ياكى ھۇجۇم قىلىشنىڭ جاسارىتىنى سۇندۇرۇش ئۈچۈن ناتو يېڭىدىن بىر كۈچ بولۇپ ئوتتۇرىغا چىقىش لازىم دېگەن بىر خۇلاسە بار. مۇئەللىم، ھازىر سىز دېگەندەك، ھازىر خىتاينىڭكى بۇ تەسىر دائىرىسى تەھدىتكە قارشى ناتودا مۇشۇنداق ئورتاق تەدبىر ئالىدۇ، مۇشۇ سەۋەبتىن مۇشۇنداق قىلىش مۇمكىن دېدىڭىز. ئۇنداقتا خىتاي بۇنىڭغا قارىتا قانداقراق تەدبىرلەرنى ئېلىشى مۇمكىن؟ خىتاي تەبىئىي مۇشۇ ئەۋەقە مەن دېگەندەك رۇسىيە بىلەن بىر ھېلىقى ئىتتىپاق دېگەن ئىسىمنى بەرمەي تۇرۇپ، بىر ئىتتىپاق قۇرۇشنىڭ يولىنى ئىزدەيدۇ دەپ چۈشىنىمەن. ئىككىنچىسى، بۇ ناتو ئەزاسى بولغان دۆلەتلەرنى ئۆزىگە تارتىشقا تىرىشىدۇ. مىسال، ئىقتىساد جەھەتتە، تىجارەت جەھەتتە. مىسالغا، گېرمانىيە، مىسالغا، تۈركىيە دېگەندەك. مىسالغا، ئورتا شەرقىي ياۋروپالىرى، ياۋروپا دۆلەتلىرى. بۇلارنى ئەمدى سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي جەھەتتىن ئۆزىگە تارتىپ تۇرۇپ، ناتونىڭ مۇشۇ ئىچىدىكى ئىتتىپاقىنى ياكى ئورتاق قارار ئېلىشىنىڭ ئالدىنى ئالىدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭدىن باشقا، ئەمدى خىتاي ئۆزىنىڭكى ھەربىي كۈچىنىمۇ كۈچلەندۈرۈشقا مەجبۇر ئەمدى. ھېلىمۇ شۇنى قىلىۋاتىدۇ. كېيىنكى مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ 91دە ماۋۇ كۆرفەز ئۇرۇشى دېگەن بىر ئۇرۇش بولدى. ماۋۇ ئىراق كۇۋەيتكە كىرگەندىن كېيىن ئامېرىكا ئىراققا ھۇجۇم قىلدى. ئۇ ئۇرۇشنىڭكى ستىلى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ھېچكىم كۆرۈپ باقمىغان بىر ئۇرۇش ستىلى بولدى. خىتاي ئۇ يەردىن بىر چۆچۈدى. ئىككىنچىسى، بۇ 95، 96-يىلدا خىتاي ماۋۇ تايۋاندىكى سايلامنى توسايمەن ياكى تەسىر ئاستىغا ئالىمەن دەپ، تايۋاننىڭكى ئەتراپلىرىغا، يەنى ئارالنىڭ ئەتراپىغا روكەت ئېتىپ تەھدىت قىلىشقا تىرىشتى. ئۇ ۋاقتىدا ئامېرىكان بۇ پىرېزىدېنتى كلىنتونتى، ئۇ دەرھال ئىككى ئۇچاق كېمىنى ئەشەگە ئەۋەتكەن بولدى. بۇ، بىلىمىز، ئۇ ئىككى ئۇچاق كېمە دېگەن گەپ، ئىككى ئوردۇ دېگەن گەپ، ئارمىيە دېگەن گەپ. ھەممىسىندە بىر 5-6 مىڭ ئادەم بولسا، يەنى 10 مىڭ ۋە 12 مىڭ ئۇرۇش كۈچى دېگەن گەپ. خىتاي ئەشەدە ئاشۇنىڭغا قاراپلا قالدى، ھېچنېمە قىلالمىدى، دەرھال چېكىلىپ قالدى. ئۇنىڭدىن كېيىنلا خىتاي ئامېرىكىغا قارشى قانداق ئۇرۇش قىلىمىز دېگەن بىر پىلان بىلەن يېڭى ئۆزىنىڭكى مۇشۇ ھەربىي ئىستراتېگىيىسىنى يېڭىلاشقا باشلىدى. يېڭىلاش باشلىغاندا ئەڭ بىرىنچى بولغان قەدەم، بەلكى ھەممىڭلار بىلىسىلەر، بۇ چېگرا تونۇمىغان ئۇرۇش دېگەن بىر كىتابنى يازدى. ئىككى ھەربىي ئادەم، ھازىر گېنېرال بولۇپ كەتتى ئۇلار. ئۇنىڭدا ئەمدى ئامېرىكىنى يېڭىش ئۈچۈن ئۇرۇش قائىدىنى تونۇمايمىز. سىياسىي قائىدىنى تونۇمايمىز. ھەر قانداق ھىيلىگەرلىكنى ئىشلىتىمىز. بۇ مەيلى سىياسىي، دىپلوماسىي ياكى ئىقتىساد، تىجارەت بولسۇن، پۈتۈن ۋاسىتىلارنى، پۈتۈن پۈتۈن ئەسۋابلارنى ئىشلىتىمىز دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ۋاقتىدىكى ھەربىي باشلىقى چى خاۋتيەن دېگەن بىرسى، گېنېرال. ئۇمۇ ئۆزىنىڭكى ھەربىيلەرنىڭ ئىچىدە بەرگەن دوكلاتىندىمۇ ئامېرىكىنى يېڭىش ئۈچۈن مەۋجۇت قورال بىلەن يېڭىش بەك قىيىن دەيدۇ. مەۋجۇت قورال دېگىنىم، كەڭ كۆلەمدە ئىنسانلارنى ئۆلتۈرەلمەيدىغان قوراللار. يەنى كونۋېنسىيونال قوراللار دەپ قويدۇم. ئاۋۇ كەڭ كۆلەمدە ئادەم ئۆلتۈرگەن قوراللار ماۋۇ نېمە، ئاتوم بومبىدەك، ھىدروجېن بومبىدەك، ئانىڭدىكى نوترون بومبىدەك دېگەنلەر. يەنى بۇ كونۋېنسىيونال قوراللار بىلەن ئۇرۇشساق يېڭەلمەيمىز. بولسا بىيولوگىيەلىك قوراللارنىمۇ ئويلاشساق بولىدۇ دەپ ئاشۇنداقلارنى دېگەن. دېمەكچى بولغىنىم، ئامېرىكىنى يېڭىش ئۈچۈن ھەر خىل چارىلەرنى ئىزدىنىمىز ۋە تاپىمىز ۋە قارشى چىقىمىز دېگەندەك تەييارلىقى بارتى. شۇنىڭغا ئەبەقى مىسالغا، ئاۋىئاتماتكىنى قانداق يوقىتىش جەھەتتە بۇلار روكەت جەھەتتىن بەك تىرىشتى. يەنى سېنى تېخى دېڭىزنىڭ ئوتتۇرىدا تۇرغان ھالىتىدە سېنى ئۈچ-تۆت تەرەپتىن سېنى ئۇرۇش ئەمدى. ساڭا قارىتا جەڭنى ئېلان قىلىش ۋە سېنى ئاشۇ دېڭىزنىڭ ئوتتۇرىدىلا سېنى چۆكۈتۈۋېتىش، يەنى بۇ كېمىنىچۇ. ئۇنىمۇ قىلالىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ سوغۇق ئۇرۇش بويىچە مۇشۇ خىتاينى دېڭىز جەھەتتە قۇرشاتقان، يەنى مۇھاسىرىگە ئالغان ئىككى نېمە، ئاراللار زەنجىرى بار. بىرسى مۇشۇ ژاپونىيەدىن تۆۋەنگە قاراپ تايۋانغا ۋە سىنگاپورغا ئېرىشكەن. بۇ خىتاينى ھېلىقى دېڭىز قىيىسىغا يېقىن بولغان بىر زەنجىر بۇ. خىتاينى ئەشەدە قورشىۋالغان بولىدۇ. ئەگەردە بۇ سۇنغان بولسا، ئىككىنچىسى بار، بۇمۇ يەنە ژاپونىيەنىڭ جەنۇب تەرەپتىن، مۇشۇ فىلىپپىن، ئىندونېزىيە، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ سىنگاپور. يەنى ھىلال ئايدەك بۇنى قورشىۋالغان بىر ھالى بار. ئەمما خىتاي ھازىر ساھىب بولغان مۇشۇ روكەتلەر بۇ زەنجىرلەرنى سۇندۇرالايدىغان ھالغا كەلدى. شۇنىڭغا بۇ ئامېرىكا ئۈچىنچى زەنجىرىنى تەشكىل قىلىۋاتىدۇ. يەنە ژاپونىيە، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا يېقىن بولغان گۇئام دەپ بىر ئارال بار. ئۇ ئارالنى كېيىنكى يىللاردا بۇ ھەربىي مەركىزى ھالغا ئەكەلدى. ھەربىي كۈچنىڭ مەركىزى. يەنى ئاسىيا تىنچ ئوكيانۇسىنىڭ ئەڭ چوڭ مەركىزى ھالغا ئەكەلدى. ئەڭ ئىلغار قوراللارنى ئەشەگە يۆتكەپ ئەكەلگەن بولدى. ئۇ يەردىن ئۇنىڭدىن كېيىن فىلىپپىن دېگەندەك مۇنداق تېخىمۇ كەڭ بىر دائىرىدە خىتاينى دېڭىزدا، خىتاينىڭكى ئۇرۇش تاكتىكىلىرىنى دېڭىزدا ھەل قىلىشنى ئويلاۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئاسماندىن، يەنى بەزى قوراللارنى ھاۋا ئاتموسفېرانىڭ سىرتىدا توختىتىپ تۇرۇپ، ئەگەردە جەڭ بولۇپ قالسا، خىتاينىڭكى ما يەر شار، بىلىمىز، مۇنداق ئايلىنىدۇ. خىتاي ئايلىنىپ كەلگەن چاغدا ئاشۇ يۇقىرىدىن تۈز، يەنى خىتايغا ئاسماندىن تۈزلا ئۇرغان ۋاقتىدا ھەم ماۋۇ دۇنيانىڭكى كۈچ تارتىش، چېكىم كۈچى بار، ھەم تېزلەشتۈرىدۇ ئۇنى، بومبىنى، ھەمدە تىك ئۇرغاچقا، ئاۋۇ قىسقا زاماندا، ئەڭ قىسقا زاماندا خىتاينى ئۇرالايدىغان ئاشۇنداق قوراللارنى ئىجاد قىلىۋاتىدۇ. ئاتموسفېردا نەچچە كىرىپ، نەچچە چىقىپ، ئۇنىڭدىن كېيىن بىر يەرنى ئۇرالايدىغان قوراللارنى ئىجاد قىلىۋاتىدۇ. بۇ بەزى قوراللارغا تېخى ئىسىم تېخى بېرىلمىدى. بۇنداق يېڭى نەرسىلەرنى ئىجاد قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز بىلگەن مۇشۇ سىبېر خەۋپسىزلىك دەيمىز، رادار سىستېمىنىڭكى قانداق كىرىپ چىقىپ، قانداق بۇزۇش دەيمىز. ھەممە جەھەتتىن خىتايغا قارشى تەييارلىق قىلىۋاتىدۇ. بولۇپمۇ بۇرۇن مىسالغا بەزى ئۇرۇش ئايروپىلانى، ئۇرۇش كېمىسى سوۋېتلارنىڭكى دۇنياغا يېيىلىشىغا قارشى ئىجاد قىلغان بولسا، يەنى بىر كونسېپت، يەنى بىر چۈشەنچە شەكلى ئاشۇنداق بولغان بولسا، ھازىر يېڭى ئىجاد قىلىۋاتقان مەيلى ئۇچاق، ئايروپىلان بولسۇن، ئۇرۇش ئايروپىلان، مەيلى ئۇرۇش كېمىلەر بولسۇن، سۇ ئۈستىدە، سۇ ئاستىدا بولسۇن. بۇلار ھەممىسى بۇنىڭدىن كېيىن خىتاي بىلەن بىر ئېھتىمال جەڭ بولۇشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن يېڭى ئىجادلارنى قىلىۋاتىدۇ. بۇنىڭغا قارشى خىتايمۇ ئۆزىنىڭكى قوراللىرىنى يېڭىلەۋاتىدۇ، ئەمما ھەربىي، يۈكسەك ھەربىي تېخنولوگىيە جەھەتتە ئامېرىكىغا يەتمىگەچكە، ئۇلارمۇ شۇ قانچىلىك تاقابىل تۇرساق، شۇنچىلىك قىلايلى دەۋاتىدۇ. يەنە بىر جەھەتتە، ماۋۇ ھەربىي جەھەتتىن، ئەمدى يەنە بىر جەھەتتىن، ماۋۇ ناتونىڭكى سېكرېتارىمۇ دېدى ئۇ گەپنى. ئامېرىكىنىڭكى بەزى مۇتەخەسسىسلەر ۋە ھەربىي كومۇتانلارمۇ دەۋاتىدۇ. بىز خىتاينىڭكى ئېھتىمال باشلىتىدىغان بىر جەڭنى توختىتىش ئۈچۈن بۇ قوراللارنى ئىجاد قىلىۋاتىمىز دەيدۇ. بۇنىڭكى مەناسى شۇ، يەنى بىز، يەنى ئامېرىكا ياكى غەرب، بىز خىتايغا جەڭ ئاچىمىز دەپ بۇ قوراللارنى ئىجاد قىلىش، ناتونى يېڭىلاش دېگەندەك بۇ تەييارلىقنى قىلمايۋاتىمىز. يەنى خىتاينىڭ بىر جەڭ ئېچىپ بېرىشىغا قارشى تەييارلىق قىلىۋاتىمىز. بۇ ئىستراتېگىيەلىك بىر مەسىلە بۇ. خىتايمۇ بۇنى چۈشىنىدۇ ئەمدى. چۈشەنگەچكە، سەن ماڭا جەڭنى باشلاتمايسەن، ئەمما مېنىڭ جەڭ ئېچىشتىن ئەنسىرەيسەن، ئۇنداقتا مەن ئارىلاپ-ئارىلاپ ئۆزۈمنىڭكى ھەربىي كۈچىنى ساڭا كۆرسىتىپ تۇرۇپ، ساڭا قارشى بىر تەھدىتنى قىلالىسام، سەن دائىم ماڭا تاقابىل تۇرىمەن دەپ قالىسەن دېگەن چۈشەنچىسىمۇ بار خىتاينىڭ. يەنى بۇ چۈشەنچە بىلەن ئامېرىكىغا بىراز ياكى ناتولارغا ياكى رايوندىكى ئامېرىكىنىڭكى ئىتتىپاقداش دۆلەتلەرگە قارشى مۇشۇنداق بىر سىياسىي ئىستراتېگىيە جەھەتتىنمۇ بىر چۈشەنچىسى بار. يەنى ئامېرىكا بىلەن جەڭ قىلماي تۇرۇپ جەڭنى قانداق يېڭىۋالىمىز دېگەن بىر كويدا ئەمدى خىتاي. ھەمدە بۇ چۈشەنچىنى ھەممىمىز بىلىمىز، بۇ سۈنزى بۇنى ئوتتۇرىغا قويغان. يەنى ئۇرۇشماي تۇرۇپ جەڭنى قانداق ئۇتۇۋېلىش دېگەندەك. شۇنىڭغا بۇ خىتاي بەلكى بۇ جەھەتتە ھىيلىگەر ئۇسلۇبلارنى ئىشلىتىدۇ. ۋە ئامېرىكا غەربكە تاقابىل تۇرۇشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. قىممەتلىك كۆرۈرمەنلەر، بۇ مۇشۇ ئاينىڭ 14-كۈنى بريۇسسېلدا ناتو باشچىلىقىدا بىر ئالىي دەرىجىلىك يىغىن ئۆتكۈزۈلىدۇ. شۇ ۋاقىتتا خىتاي مەسىلىسى ئالاھىدە كۈن تەرتىپتە بولىدىغانلىقى بىلدۈرۈلدى. بىز شۇ ۋاقىتتا بۇ پروگرامما ئۈچۈن ئالاھىدە تەييارلىق قىلىمىز. بىزنىڭ بۈگۈنكى پروگراممىمىز ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە تۈگەيدۇ. ئەركىن مۇئەللىم، سىزگىمۇ كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.